الان قصف بالهاونات على كراج مجلس النواب، قرب مجلس النواب. حاليا الان انسحاب سيارات مجلس النواب مباشر، انسحاب سيارات مجلس النواب. ربنا لا حد ينسى. مباشر. سحاب النواب. روح مصاب، هذا مصاب.